اللہ رب العالمین فرمائنی کہ ان عدة الشهور عند الله 12 شهرا فی کتاب اللہ، ہما روچا کہ اللہ تبارک و تعالی دنیا جوڑ کتا، ہما روچا چی اللہ تبارک و تعالی ای روچ و شپانی نظام توکا، ماہ و سالانی توکا 12 ماہ اللہ تبارک و تعالی جوڑ کتگو۔ حساب و کتاب واسطہ اللہ تبارک و تعالی 12 ماہ جوڑ کتا اور ای 12 ماہانی توکا پدا اللہ تبارک و تعالی منها اربعة حرم، چار ماہ ہنچیناں کہ ایدگہ ماہاں چہ آ حرمت والایاں، فضیلت والایاں۔ حرمت والا معنی اشیں کہ ای ماہانی توکا قتل و غارتگری اور فساد چہ آدگہ آ ماہانی توکا اشانی گناہ گیشتریں۔ اور اسلام چہ پیسر دور جاہلیت توکا ای چاریں ماہانی قدر و منزلت دور جاہلیت مردماں ہم کتا۔ اور حدیث توکا اللہ رسول صلی اللہ علیہ وسلم گشیتگاں کہ ای چاریں حرمت والائیں ماہ، عزت والائیں ماہ کجاماں؟ آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آ سے ماہ پہ یکی دومی کو پشتایاں، ذی القعدہ، ذی الحج، محرم۔ اور دگ یک ماہی اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ آ شعبان ایگ اور جمادی الاخر درمیانی آ رجب ایں۔ یعنی فضیلت والا ماہ، حرمت والا ماہ کہ اللہ تبارک و تعالی ہما روچا چی دنیا جوڑ کتا، ای ماہ چہ ایدگہ ماہاں چی اللہ تبارک و تعالی چاریں ماہ فضیلت داتگاں۔ اور اللہ تبارک و تعالی پدا وت گوشی دیم توکا، فلا تظلموا فیہن انفسکم، ای ماہانی توکا وتی سرا ظلم مکنے۔ یعنی اگر ای ماہانی توکا یکی دومی کے قتل و غارتگری کنے، ای ظلمی۔ اور ای ماہانی توکا گناہ کنے، گناہ ہم حدا چہ زیادہ گوزت، تو ای ہم ظلمے۔ تو اللہ تبارک و تعالی ای ماہانی احترام و عزتا، حرمت اعتبارا مارا شمارا وتی قرآن توکا گوشگائیں گو۔ اور اسلاما ای ماہانی انچو کہ دور جاہلیتا مردماں احترام کتگا، تو اسلاما ای احترام برقرار کو۔ اور اسلام توکا ای ہم ہستا، ہست انت و قیامتا تک ای ہستا ای ماہانی عزت و احترام۔